بسم اللہ الرحمن الرحیم۔ حمدا للہ وصلاة وسلاما علی رسول اللہ۔ اما بعد، اینو کرے ننے آ ننا مونا سوال بسنے، عمان نان کرے عبداللہ براہوئی سے، اونا سوال ءِ کہ آیا دا براہوئی تا کرے دستار، ثقافتی آ دستار، ہراٹی کاٹم آ بندغ تفک تہ اور اسہ ارا ول تہ یا پیچ تہ کرے تینا ریش ئنا کیرہ ہندن بڑزا خلیرہ، دا دستار آیا شریعت نا مطابق ارے یا اف؟ تو عبداللہ ایلم دانا جواب دادے کہ اولیکو ہیت دادے کہ حدیث نا کتاب آتیٹی نبی مبارک صلی اللہ علیہ وسلم نا دستار نا کرے، تفنگ نا کرے وڑ ہندا وڑ بیان مروک کہ نبی مبارک صلی اللہ علیہ وسلم تینا دستارے تینا کاٹم مبارک آ دہن تفیکہ اور اسہ ارا ول پیچ تہ کرے تینا ریش مبارک نا کیرہ دہن بڑزا خلککہ۔ اور ارٹمیکو ہیت دادے کہ ننا چار امام، چار امام آن ارا امام، امام احمد بن حنبل اور امام مالک رحمۃ اللہ علیہ نا کرے فتویٰ بھی ہندادے کہ نبی مبارک صلی اللہ علیہ وسلم نا کرے سنت نا مطابق ہرا دستار ارے او ہندا دستار ءِ۔ ہندا دستار کرے، سنت والا دستار ہندا دستار۔ اور امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ہرا ننا امام، اونا خڑکا کرے فتویٰ دا وڑے کہ دا بھی سنت ءِ، ایلو ہرا مخلوق دستار تفک او بھی سنت ءِ۔ اور مسٹمیکو ہیت دادے کہ یقیناً دا نن کہ فخر ئنا ہیت اسے کہ ننا کرے ثقافتی آ دستار بھی ننا نبی مبارک صلی اللہ علیہ وسلم نا کرے سنت ءِ۔ گویا کہ ننا باواک پیراک امرو کرے دیندارو مسنو اور اسلام نا کرے خیرخواہ مسنو کہ اسلام نبی مبارک صلی اللہ علیہ وسلم نا سنت ءِ تینا ثقافت جوڑ کرے۔ ہندا خاطران براہوئیک پارہ کہ صدری و چڑی خیری و دستار براہوئی نا۔ صدری و چڑی خیری و دستار براہوئی نا، دا راج ءِ گچینا کردار براہوئی نا۔ تو صرف نبی مبارک صلی اللہ علیہ وسلم نا دستار نہ، بلکہ چڑی ءِ ہرفنگ بھی دا بھی اسہ سنت اسے گویا کہ، اور تینتو اوار خیری اس تخنگ دا بھی گویا کہ سنت اسے۔ اور صدری ءِ بیننگ تو دا ننا ثقافتی آ انتاکو، اور دا کل کرے کتاب آتیٹی دافتا کرے بیان موجود ءِ، اور دا اللہ نا کرے شکر ءِ۔ براہوئی تا دا بھاز بھلو کرے خوبی اس دادے کہ براہوئی قوم اٹی نئے کرے تقریباً غیر مسلم ملپک، کل مسلمان اور سنی ءُ، کل مسلمان اور سنی ءُ الحمدللہ۔ غیر مسلم تقریباً براہوئی تیٹی نہ مننگ نا برابر ءِ۔ صلی اللہ علیہ وسلم نا کرے سنت سمجھ کے دا ثقافت ءِ تینا کرے نن تینا کرے کاٹم آ تخن دستار مبارک ءِ۔ وآخر دعوانا الحمدللہ۔ صلی اللہ علیہ وسلم، نورانی چہرہ بدر الدجیٰ ءِ، صلی اللہ علیہ وسلم۔ رتبہ ٹی اعلیٰ پیغمبر آک کل، رتبہ ٹی اعلیٰ پیغمبر آک کل، دوست ءِ ولے او کل آن خدا ءِ، صلی اللہ علیہ وسلم۔ دوست ءِ ولے او کل آن خدا ءِ، صلی اللہ علیہ وسلم۔